راہِ منافقت میں بھٹکنے والوں کو کیا خبر، مشکل میں انبیاء کے علی کام آتا ہے۔ نعرۂ حیدری۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، التحية والإكرام على الرسول الكريم الشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين۔ نبی اعظم تے اچی صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد۔ أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. وقل لهما قولا كريما. صلوات۔ نہایت ہی قدردان، عزادار، ماتمی، سارے موالیانِ اہل بیت اطہار، حسین مولا کسے خاص قبیلے، کسی خاص مذہب، کسی خاص فرقے دا امام نہیں۔ امامِ مظلوم کربلا آدمیت دے امام ہن، بشریت دے امام ہن، انسانیت دے امام ہن۔ اے نہیں جو شیعہ آکھے فقط میرے امام حسین، اہل سنت آکھے میرا امام حسین۔ نہ، نہ، جیڑھا بندہ اپݨے آپ کوں بندۂ خدا آہدے، ہر اوں بندے دے امام دا ناں حسین ہے۔ ہاں، ایندے اچ قبضے دی ضرورت نہیں۔ ہر بندہ جتنا ضمیر زندہ رکھدے، اتنا اوکوں پتہ ہے جو زہرا دا لال میرا امام بھی ہے، پیشوا بھی ہے اور آقا بھی۔ ہر بندے کوں پتہ ہے جو حسین مولا کوں اللہ نے نبی دی زبانی جوانانِ جنت دا سردار بݨا چھوڑا ہے۔ جیڑھا بندہ اے چاہندا ہے جو میں جنت اچ ونڄاں، جنت اچ میرا مکان ہووے، جنت اچ میرا محل ہووے، او جنت دا صحن میری ملکیت اچ ہووے، اوں جنت وچ جو کجھ ہے، چاہے حور حورانِ جنت ہن، او بھی میری ملکیت ہوون، اوندے چ غلمان ہن، او بھی میری ملکیت ہوون۔ تاں وت اس بندے کوں اگر محلاں چ رہوݨ دا شوق ہے، انہاں جنت دے صحناں چ رہوݨ دا شوق ہے، جنت دے وچ اللہ نے جیڑھیاں حوراں کوں خلق فرمائے، انہاں کوں ݙیکھݨ دا شوق ہے، وت جیڑھے او جنت تے سبز قالیناں وچھیاں ہوئن، انہاں قالیناں تے چلݨ تے ݙیکھݨ دا شوق ہے، وت اوکوں آکھݨا پوسی جو میرے امام تے آقا تے مولا تے ولی دا ناں حسین ہے۔ نعرہ حیدری۔ یا علی۔ لیکن حسین بشریت نال، آدمیت نال بڑی محبت رکھدا۔ ہک ٻئے کوں طعنہ نہ مارا کر، ہک ٻئے نال اوکھی ڳل نہ کیتی کر۔ پتہ نہیں کہیں دے دل دے وچ حسین وسدا ہے۔ ہاں، طعنہ نہ ݙتا کر کہیں مسلمان مومن کوں۔ ہاں، تیرا تے میرا ہک کم ہے، جب تک ساہ آندا ویندا پئے، اللہ آکھݨ دی طاقت ݙیوے، تہاکوں سݨݨ دی طاقت ݙیوے۔ ساکوں چاہیدا ہے اساں ہمیشہ لوگاں کوں جڑیندے نظر آؤں تے سوہݨے انداز وچ سمجھیندے نظر آؤں۔ طعنہ نہیں مارݨا، کاوڑ نہیں کرݨی، غصہ نہیں کرݨا، قبضائی نہیں کرݨی۔ او ݙینہہ سوہݨا ہوسی، تیݙا امام جلدی پردہ غیبت کوں اپݨے سامݨے ہٹیسی، تیݙے درمیان آ کھڑسی، جݙاں تیݙے میݙے آقا دے نانے دی ساری امت مل کے آکھݨ پئے ڳئی جو حسین میرا، حسین میرا۔ ہمیشہ اپݨیاں زندگیاں کوں اچھا بݨاؤ، بااخلاق بݨاؤ، اپݨے سینیاں کوں تنگ نہ کرو، چوڑا کرو، ہک ٻئے نال ایسی محبت رکھو جو علاقے جنت بݨ ونڄن۔ ہاں، انہاں علاقیاں کوں جنت بݨاؤ، انہاں علاقیاں کوں پیارا بݨاؤ۔ اے ڳل ہی کوئی نہ کہ شیعہ تے سنی ہے تے دیوبند ہے تے بریلوی ہے۔ ہاں، ہکو ناں سݙیجے، سارے رسول دے عاشق پئے آندن۔ اے سارے محب اہل بیت پئے آندن، اے سارے اہل بیت اطہار دے شیعہ پئے آندن۔ ہیں؟ اے سارے حسین دے ماتمی تے عزادار پئے آندن۔ ہیں؟ سارے آندا اسلام دین ہے، دین اسلام ہے۔ کتنی سوہݨی ڳل ہے۔ اور ٻیاں انہاں چیزاں دی طرف اپݨی نوجوان نسل دی تربیت کیتی کرو۔ میری زندگی دا ایہو خلاصہ ہے، توں ݙیہدا رہ ویندے جو اے جگہاں زیادہ آباد ہوون۔ ہیں، مزہ اوں ݙینہہ آسی جݙاں اساں سارے رسول دا کلمہ پڑھݨ آلے ہک ہی صف وچ نظر آؤں۔ او وقت بڑا سوہݨا ہا، کتاباں دا مطالعہ کر، میں لوگاں کوں آگاہ کریندا رہنا۔ اے جیڑھے امام بارگاہ ݙیہدے، انہاں کوں بݨاوݨ والے، انہاں دیاں بنیاداں رکھݨ والے، او اہل سنت ہے۔ اے جیڑھا شبیہاں تے توں علم کڈھدیں، پہلے پہلے اے علم کڈھݨ والے، شبیہاں کوں بݨاوݨ والے، حلقے بݨاوݨ والے، ماتم کرݨ والے، سبیلاں لاوݨ والے اہل سنت ہن۔ لیکن اچانک کیا ہوئے، ہر شے بݨا کے ساکوں ݙے کے رہیں، آپ نظر نہیں آندے۔ ایندا مطلب ہے کہیں بد نظرے دی سازش ہے، کسی بد نظرے دی نظر ایہو جئی لڳی ہے، ہیں، اوندے چ قصور فقط نظر مارݨ والے دا نہیں، سب توں وݙا قصور بانی دا ہے۔ سݨائے سہی، سب توں وݙا قصور کیندا ہے؟ بانی دا ہے۔ چاہے فرش عزا وچھوائے، منبر لائے، لیکن منبر لا کے رہیں، لوگاں کوں سݙ کے رہیں، منبر تے بندہ او ٻلہائس جیکوں اخلاق دا پتہ ہی کوئی نہیں۔ اوں ݙیوݨا اخلاق دا درس، اوں سکھاوݨی ہے انسانیت، اوں لوگاں کوں جذبہ ݙیواوݨا ہا۔ او اوترا مویا جیڑھا آئے، او آپ جاہل ہئی، مجمع کوں جاہل کر ڳئے۔ علم آوے ہا تاں تبدیلی آوے ہا۔ ایں جگہ تے تاں اوکوں ٻلہاوݨا ہا جیڑھا کوئی پڑھا ہویا ہووے۔ ہیں؟ کہیں مدرسے اچ پڑھا ہویا ہووے، ٻیا ای نہیں، میرے نال ملائے سہی، اتھاں داد نہ ݙیوائے، تاں کلھے داد ݙیوائے۔ ایں جگہ تے سݙݨا تاں اوکوں ہئی، ایں جگہ تے جو کوئی حافظ، قاری آ ٻاہوے تے اتھوں ٻاہوݨ آلا قرآن دی تلاوت کرے، او اے آکھے جو اے جاہل نہیں، اے بھی قاری ہے۔ نعرہ حیدری۔ یا او اتھاں ٻاہوݨ آلا قرآن دی آیت جو پڑھے تے اوکوں قاری سݨݨ آیا ٻیٹھا ہووے، قرآن دے 30 سپارے حفظ کیتی ودا ہووے، اتھاں ٻاہوݨ والا اس انداز اچ تاں قرآن دی آیت پڑھے جو اوندے سینے اچ ٹھنڈ پووے۔ تے اتھوں والا آیت پڑھے تے او حافظ سݨدا ٻیٹھا ہووے، قاری بھی غلط پڑھی ویندے۔ بھئی ایکوں تاں قرآن پڑھݨا ہی نہیں آندا تے ایکوں دین گھنݨا۔ او قوم شیعہ، او عزادارو، ماتمیو، اے جگہ فقط حسین دے مصائب سݨاوݨ دی نہیں۔ ہاں، اتھاں سݨاوݨے ضرور ہن۔ ایں جگہ پورے دین مبین کوں بیان کرݨ دی جگہ ہے۔ امام حسین علیہ السلام پورا دین بچاوݨ واسطے مدینہ چھوڑا ہے۔ کربلا جتنیاں قربانیاں ݙتیاں، ایں جگہ تے اخلاق دا درس بھی ݙیوݨا ہے، لوکاں کوں غیبت کولوں بھی بچاوݨا ہے، اے تہمتاں کولوں بھی بچاوݨا ہے۔ اے اساں جیڑھا ہک ٻئے دے بارے ویر رکھی ودے ہیں، اوندے تے آگاہ کرݨا ہے جو اے کیݙی وݙی بلا ہے۔ ہیں او قرآن دے ذریعے، لیکن شودے لوکاں کوں پتہ نہیں۔ ہیں پچھ وی گھنو، غیبت کیکوں آہدن، گمان کیکوں آہدن، شک کیکوں آہدن، پتہ ہے کوئی؟ کوئی نہ، کوئی نہ۔ تہمت کیکوں آہدن، جواری کیکوں آہدن، زنائی کیکوں آہدن۔ انہاں بیچاریاں کوں انہاں چیزاں دا ذرہ برابر علم نہیں۔ مثلاً مجلس دی جے توں آئیں، ہک ایجھا بندہ ہووے، ہر مجلس اچ جیڑھیاں ماواں تے بھیݨیں تے دھیاں آندیاں ہن، انہاں کوں کوئی ݙسے جو برتن پاک کیویں تھیندے؟ ہیں؟ اگر کپڑا پلیت ہو ڳئے، او پاک کیویں تھیندے؟ اوئے نہ شوہر ڄاݨدے دین، نہ ڄاݨدے پتر، نہ ڄاݨدے سوہرا، نہ ڄاݨدی اے سس، او شودیاں کے کرے؟ یعنی کہ ایں جگہ دے اتے ذرا معمول اپݨے کوں بدل، ہیں، اپݨا مزاج بدل، کوئی ایجھیاں محفلاں چ حلال اور حرام دا درس ہی ہووے۔ ہیں، لوکاں کوں پتہ لڳے بھئی کپڑا جو نجس ہو ڳئے، اوکوں کیویں پاک کروں بھئی؟ برتن نجس ہو ڳئے، کیویں پاک کروں؟ ایویں بندہ بھڄدا ہویا آوے، او پچھ گھنے، برتن اچ خون ونڄ پئے، کیویں پاک ہوسی؟ ہک برتن پیا ہا تے کتا اوندے اچ منہ پیا مریندا ہا، او کیویں پاک ہوسی؟ او آکھسی، میکوں تاں پتہ ہی۔ او شودا کیویں بݨسی عزادار؟ او کیویں ماتمی بݨسی؟ ہیں؟ ایں شے دا پتہ ہی کوئی نہیں۔ او کئی بندے میکوں ٻاہر آہدن سئیں، او سئیں ناراض تھئے ودن۔ نہ بابا نہ، میں اتھاں تہاکوں راضی کرݨ کونا آندا، میں کوئی جاہل تھوڑا، میں تاں اللہ کوں راضی کرݨ آندا۔ اللہ دی قسم ہے، تساں سارے ناراض ہو ونڄو، میکوں کجھ وی نہیں ہووݨا۔ اوئے میں تاں تیکوں دین حسین ݙسݨ آیا۔ ہیں؟ جیڑھا بندہ حق سݨ کے خوش نہیں تھیندا، میں حق ݙس کے خوش کیوں نہ تھیواں؟ ہاں، میکوں کہیں دی نہیں ضرورت بھئی فلاݨا ناراض تھی ڳئے، فلاݨا نہیں ناراض تھی ڳیا۔ اوئے پیغمبر جو ٻیٹھے فرمیندن جو لوکو، صحابیو، لوکاں کوں ݙسو، ݙاڑھی مناوݨا حرام ہے۔ اوئے پیغمبر جو ݙسے بھئی ݙاڑھی مناوݨا حرام ہے، وت اے نال ݙسن چا، اگر کہیں ݙاڑھی منوائی، ہک ہک وال دے بدلے، او ایویں سمجھے ہک ہک نبی دا قتل کیتس۔ ایندا مطلب ہے، توں تاں کئی دفعہ آدم علیہ السلام کوں قتل کیتی ودا ہیں، پر تیکوں پتہ ہی کونی۔ تیکوں ݙسو، توں اے نہ آہدا جو میݙا خیر خواہ ہے، میکوں سمجھیندا ودے، میں ہݨ تک کتنے نبی قتل کیتی ودا، بھئی توبہ کراں، میکوں تاں پتہ کوئی نہیں۔ سݨدے ٻیٹھے ہو؟ او کوئی ٹھیکہ ہے جو ݙاڑھی اہل سنت رکھݨی؟ اے ٹھیکہ چائی ودن جو اہل حدیث ہیں، نماز انہاں پڑھݨی ہے؟ نہ بابا نہ، شیعہ تے بھاویں سنی تے بھاویں دیوبند تے بھاویں بریلوی، نماز ساریاں تے واجب ہے، روزہ ساریاں تے واجب ہے، زکوٰۃ ساریاں تے واجب ہے، ݙاڑھی ساریاں تے واجب ہے۔ نعرہ حیدری۔ اے تاں ڳالھ جو میں ڳالھ کراں، بھائی اتنا تیکوں پتہ ہووݨا چاہیدا، شوق پئے ونڄے۔ اگر کوئی برتن دے وچ خون ونڄ پئے، قطرہ، جتنا پاݨی بھی ہے، پاݨی بھی نجس، برتن بھی نجس۔ اچھا، ہݨ میں تئیں آکھاں، بھلا ݙیکھیں سہی، تے کوئی میݙی ماں، دھی تے بھیݨ، کئی کئی بھرا آئی وت لنگر پکیندن، لنگر نیاز، ہیں؟ تے او بندہ کھڑا ہووے، تے او تو چاقو چائی کھڑے ہوندن، ہیں؟ یا چھری شریف چائی کھڑے ہوندن، تے او کنی پکدی پئی ہوندی ہے، اتوں ٹماٹر پیا کٹیندے۔ تے اچانک نال آلا ڳالھ کھڑا کریندا ہے، مثلاً بیوی شوہر نال ڳالھ کھڑی کریندی ہئی، تے ہئی او ݙاڈھی تیز چھری، اچانک جو اتھائیں لڳی ہے، او صرف ہݨ ٹماٹر شریف کنی چ نہیں ڳیا، او انگل جو کپی ہے، خون وی نال ڳئے۔ ݙوہائیں کھڑے آہدن، تڑکا چنڳا لڳ ڳئے۔ ماشاءاللہ، ایندا ذائقہ کمال دا ہوسی۔ او بھائی، ہاں، اے کے تھیسی؟ اے جیڑھی ہݨ او کنی پکدی پئی ہے، ہانڈی پکدی پئی ہے، سالن پکدی پئی ہے، ہݨ اے پاک راہسی یا نجس ہو ڳئی ہے؟ ہݨ شریعت آہدی ہے، اے دیگڑی بھی نجس ہے، اے سالن بھی نجس ہے، بھاویں گوشت ہے تے بھاویں کبوتر ہے، بھاویں بٹیرے پکائی کھڑا ہے۔ اے سالن تاں ہو ڳئی وی نجس۔ تے سارے شاہ صاحبان کٹھے ہوئے سن۔ تو آکھسن، مولانا صاحب، اگر نجس ہو ڳئی ہے، پیسے تساں چا ݙیو، اے ویٹ اساں سٹینے ہیں۔ اوئے پیسے میں نہیں ݙیوݨے، اے تساں پہلے سکھو ہا، تہاکوں پتہ ہووے ہا، اڄ 9 محرم ہو ڳئی ہے، ٻچڑے جیوے تے زندگی ہووے، انہاں مسائل دا تاں پتہ ہووے ہا بندے کوں۔ اچھا، کے کروں؟ بھائی، سالن نجس ہو ڳئی ہے۔ ہاں، جیڑھا ٹماٹر پتی وادی وداویں، او ہی نجس ہو ڳئے نے۔ او جیڑھا تڑکا لڳا کھڑا نا وصلاں کوں، او ہی نجس تھی ڳئے نے۔ تے جے تک اوندا پاݨی آیا کھڑا وٹیسیں، برتن ہی اندروں نجس ہو ڳئی۔ ہݨ کیا کروں؟ ایں برتن کوں اونڈیل نلکے دے یا نل دو ونڄ، ہیں کوں صابݨ مار، ہیں تے ترائے دفعہ پاݨی وہا، اے برتن پاک ہوسی، ٻیا سالن تاں پکسی۔ بھئی کوں وہا بھئی پاݨی اچھی طرح تاں کریں۔ میں ہک دفعہ آکھاں تے ولا یک طرح برتن ہی میں اڳوں پچھوں ہر شے لڳی کھڑی ہووے، تساں ترائے دفعہ کوں ولا دھووو تاکہ برتن پاک ہو ڳئے۔ ہݨ گھر والے کوں میاں بیوی، بیوی جیڑھی ٻیٹھی ہے یا دھی، او آکھے ٻچڑے جیوݨی ناراض نہ تھیویں، حسین جیڑھی شریعت بچائی ہے، 500-600 کوں نہ ݙیکھ، میں اوکوں اونڈیل چھوڑائے جو ہݨ تیری دھی کوں حرام کھواواں، تیرے پتر کوں حرام کھواواں، تیکوں حرام کھواواں ہا۔ اوئے میں 500 پھٹا کیتا ہے مگر تیکوں حرام نہیں کھوایا۔ اچھا، تے برتن پائے ہیں، ساکوں شوق ہے کتے رکھݨ دا۔ تے بابا او تاں گوݙیں دے اتے چڑھ ڳئے۔ جتھاں برتن پائے ہیں، او کتا منہ ودا مریندے۔ ہݨ انہاں برتن دا کے کروں؟ انہاں کوں ترائے دفعہ دھوؤں چا؟ شریعت آہدی ہے، نہ، نہ، تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ پہلے پاݨی چ پسا، ہیں، ہݨ پہلے ایندے اندر جیڑھی نجس ہے، مٹی مار، بے شک دریا وہا ݙے، جیڑھے برتن اچ کتا منہ مار ونڄے، جب تک مٹی نہ مریسیں، برتن پاک نہ ہوسی۔ ہاں، تے اساں ایویں کھڑے پاک کریندے ہوں۔ او بابا کیا ہوسی؟ اوں برتن کوں ملݨی پوسی مٹی، اوندے بعد او کڈھݨی پوسی، ہک ݙو دفعہ ولا پاݨی پا تے انڈیل، وت علی دا نعرہ مار، توں ہی پاک تے برتن ہی پاک۔ اے کرے کون؟ ایں جگہ تے نا، ایں جگہ تے آوݨ والا ݙسے، اے کپڑا جو نجس ہو ڳئے، اے کیویں پاک ہوسی بھئی؟ بھئی کپڑا نجس ہو ڳئے، جیڑھا تساں جیلے پاک کرݨ ویسو، ہک ہوندے کر پاݨی، ٻیا ہوندے قلیل پاݨی۔ تو مولانا صاحب سب کیا پتہ کہ کر کیا ہوندے، قلیل کیا ہوندے۔ ایہو تو مسئلہ بݨ ڳئے، مسئلہ اس واسطے بݨ ڳئے جو ایں جگہ تے جیڑھا خطیب ہا، اوں زور ݙتا ہے، انہاں کول واہ واہ کرواواں تے چنڳا رواواں۔ اوں ہک فارمولہ لکھے، اوں آکھے کتاب اچ ایہو جئے، میں ونڄ کے واقعات پڑھاں، بندیاں کوں چھت نال لاواں۔ دین آونے تے بھاویں کݙاہیں وی نہ آونے، بس ولا چھت نال لا کے نا انہاں دیاں دھاڑاں کڈھواواں۔ حالانکہ مولا تاں ݙس ݙتا، اوئے زیادہ رووݨ نال جنت نہیں، اتنا خلوص نال رو پو، مثل جناح الذباب، ہیں اتنا رو پئے جو تیݙی اکھ دے وچوں اتنا آنسو آ ڳئے، مکھی دا پر پس ونڄے، جنت واجب ہو ویندی ہے، گناہ معاف ہو ویندے۔ یا علی، یا علی۔ ہاں، ایہو کوئی دیر لڳدی ہے، گناہ معاف ہوندے تے جنت دے وچ ویندے۔ تے میرے دوستو، دوسری بات اے ہے، تاکہ میں مسئلہ، اللہ شاہد ہے، میں اتھاں ٻیٹھاں، اے کوئی اللہ دی رحمت ہے، میرے ذہن اچ آ ڳئے، میں جیڑھے تہاکوں ݙیہداں، میرے کوں بڑا احساس ہے، تہاݙے نال بڑی محبت ہے۔ اے ݙسو، میں 350 کلومیٹر آندے ویندے کرینداں، اے تہاݙے نال محبت توں بغیر کرینداں؟ گݙی، ڈرائیور، آپ، پٹرول، تیکوں پتہ ہے، بھڄائی جو ودے آئے، کوئی اے تھوڑے آ بھئی پندھ ݙوڑا پڑھو تے جاؤ، اتنا جو میں پندھ کر کے آناں، تیکوں کجھ ݙیواں نا، تیکوں سمجھاواں نا، بھئی 10 ݙینہہ جو توں آئیں حسین حسین کرݨ، جیویں پہلا تیݙا ذہن ہا، تے اونویں تیݙا ذہن راہوے، اوئے کجھ تبدیلی تاں آوے۔ جو بندے کوں پتہ لڳے جو امام حسین علیہ السلام دے 10 ݙینہاں دے وچ میکوں اے سمجھ آ ڳئی ہے، اگر ایں علاقے دے وچ توں چاہندیں اللہ دیاں رحمتاں نازل ہوون، اللہ دیاں برکتاں نازل ہوون، ناگہانیاں موتاں نہ آون، لوکاں اچ غربت نہ رہوے، امارت آوے، اللہ دی قسم جاڳ پیا آہداں، ایں عزاداری اچ عہد کر، شیعہ سنی دیوبند بریلوی، اساں بھرا بݨ کے رہسوں، ہک ٻئے دی شادی اچ ویسوں، ہک ٻئے دے غم اچ ویسوں، ہک ٻئے نال سوہݨا الویسوں، لیکن ہر بندہ اپݨے عقیدے دے مطابق نماز بھی پڑھدا ہویا نظر آسی، خیراتاں بھی کریندا ہویا نظر آسی۔ نعرہ حیدری۔ اے عہد کر، رسول فرمایا، کیا بھئی اپݨے گھراں دے وچ ڳالھیں کڈھݨ دا رواج ختم کرینے ہیں، لڑݨ دا رواج ختم کرینے ہیں، ہک ٻئے کوں رسݨ تے رساوݨ والا کم ختم کرینے ہیں۔ ہݨ وساوݨ والا کم شروع تے ہݨ محبت والا کم شروع، ہݨ ہک ٻئے نال مشورے والا کم شروع۔ او کݙاں تھیسی؟ بابا، اڳے تاں میں اٹھدا ہم، رڑ کڈھدا ہم، ہݨ اٹھساں، رڑ نہ کڈھساں، قرآن پڑھساں۔ کوئی تبدیلی آسی نہ آسی؟ کوئی بندہ جو اٹھے، نہ وضو ہووے، نہ کجھ، نہ منہ دھوتا ہویا ہووے، پنج چھی مندے ویندے کرے۔ اوں گھر وچ ملائکہ رہندن؟ او خدا دے بندیاں، او نورانی چہریاں، اپݨیاں گھر والیاں تے رحم کرو، دھیاں تے رحم کرو، پتراں تے رحم کرو۔ اوئے جیڑھا بندہ چار دیواری چ رہوے، ایویں رتا تے پیلا منہ چا بݨاوے، فرشتے خیمے ہیں لہا کے زور ݙیوے۔ او آہدن، او ایندے گھر کیا رہوݨا، اے تاں کوئی بلا ہے۔ اے اکھیں رتیاں تھیون نہیں میں، تے فرشتے ݙیہدن، اوترے موئے کوں کیا ہو ڳئے؟ او فرشتے نہیں ݙیکھ سڳدے جو شوہر اپݨی بیوی تے ترٹ پووے۔ او فرشتیاں کوں شرم آندی ہے، اے کی علی دے منݨ والا ہے؟ جو روزانہ بیوی دی چنڳی ٹکور کریندے، بیوی نال جیڑھا ہے الویندے، سبحان اللہ، نواں قرآن بݨائی ودے۔ ہیں؟ انہاں چیزاں کوں ݙیکھو، اگر آئی اے ساݙے اچ تبدیلی، وت اساں بݨ ڳئے ہیں حسینی، ورنہ اساں حسین حسین کریندے ودے ہیں تے کھڑے پینگھ تے ہیں۔ خلا اچ۔ بھائی میں خالی حسین میرا، حسین میرا۔ اوئے توں جو آہدا ودے حسین میرا، حسین میرا، اے صبح جو اٹھسیں پتہ لڳ ویسی، چوکھا تیݙی زبان تے حسین ہے۔ ہیں؟ سادات غیر سادات۔ اڄ توں بعد وعدہ کرو، میں سمیت بھئی اڄ توں بعد جیلے اٹھݨے نا، بھاویں سئیں جے کجھ ہووے، لڑݨا نہیں۔ او تیری موئی نال لڑ لڑ 40 سال گزر ڳئے۔ اچھا، لڑاں جو ہاں، مزے دی ڳالھ ہے، نہ او سدھری ہے، نہ میں سدھری۔ او یا تاں توں لڑیں، او سدھر ڳئی ہے، بھئی مصلے توں سر ہی نہیں چیندی۔ صبح جو اٹھے، تسبیحاں توں تسبیحاں، ہائیں با توں جو اٹھیں، تیکوں کعبہ سمجھی کھڑی ہے، تے با طواف توں طواف کھڑی کریندی ہے۔ بھئی ہاں، میرے لڑݨ دا کوئی فائدہ تھیا ہے؟ اوئے توں جو لڑدا ہے، او وی جو بیچاری سالن پکیندی ہے، کہیں ویلے نمک زیادہ پیندی ہے، کہیں ویلے مرچاں۔ کیوں تے جو ذہن اچ ݙر تے خوف رہندا ہے۔ ہاں، ڳیوں جو سئیں، اوئے کل تیکوں میں سمجھایا، لوݨ زیادہ، اڄ مرچاں دا ٹھوکا لائی۔ اللہ دا بندہ، توں مومن ہیں، توں حسین دے منݨ آلا ہیں، ایہو جئیں درس تیکوں سݨݨے چاہیدن۔ اپݨے مزاج کوں بدل۔ اللہ شاہد ای، ولا ولا مسلمان تے مومن، میں تیکوں ݙسیندا ٻیٹھاں، ملائکہ اوں گھر اچ اپݨے خیمے لانن، اوں گھر اچ چور نہیں آ سڳدا، اوں گھر اچ شیطان نہیں آ سڳدا، اوں شیطان دے سازش دے ایلچی اوں گھر اچ داخل نہیں ہو سڳدے۔ جݙاں سورج نکلݨ کول پہلے جئیں گھر اچ ہر ٻڈھڑا، ہر جوان، ہر ماء، ہر دھی قرآن دی تلاوت کرے۔ نوروا بیوتکم بتلاوۃ القرآن۔ اے رسول فرمائے، اپݨے گھر کوں تلاوت قرآن نال منور کر، منور کر۔ ولا مولا فرمائے، جئیں گھر اچ قرآن نہیں پڑھا ویندا، او تاں آہدا ودے جو اے سیداں دا گھر ہے، او تاں آہدا ودے سئیں اے ہمسایاں دا گھر ہے، او آہدا ودے کرڑی ٹمک والا کوٹھی پاتی پئے، او بھاویں کوٹھی ہووے تے جی بلا ہووے، جئیں ویڑھے اچ قرآن نہیں پڑھیندا، پیغمبر فرمیندے نا، او ویڑھا نہیں، میں آمنہ دے لال دے نزدیک او قبرستان ہے۔ اے تو قبرستان ہے۔ میں آہدا نا، قبرستان جی، کݙاہیں نہ کݙاہیں پتر بھل کے بابے دی قبر تے، او ٻیا قرآن نہ، ادھا الحمد تاں پڑھدے۔ اوئے الحمد نہ آوے، اے تاں آہدے، بابا تیکوں سلام کرݨ آیا۔ بابا اڄ تیݙی مونجھ ہے، سال بعد آپس وچ آئے کہ تہاݙے ایہو جئے بندے ٻیٹھے ہوون جیڑھے ودے ہی جیندے ہوون۔ تے اے پتہ ہووے حسین میݙا امام ہے۔ تے اڄ تک او قرآن پڑھے ہوئے نہ ہوون۔ اتھوں وݙی کوئی اللہ دی مصیبت ہے؟ او جیڑھا بندہ اڄ دے دور اچ قرآن ݙیکھ کے پڑھ نہیں سڳدا، ہیں؟ آکھاں چا ناراض نہ تھیوے، او شرم توں ٻݙ کے مردا کیوں نہیں؟ اے کتھے ڳئے؟ ہیں؟ بھئی، میں ہݨ تیکوں سݨاواں، اے ناویں دا ݙینہہ ختم ہووݨ آلا ہے، نماز عصر توں بعد، ہیں؟ اچانک یزیدی فوج نے تیاری کیتی ہے، ایہو ویلے بس حسین دے خیمیاں دے اُتے حملہ کر۔ اے جیڑھی مہلت آلی رات ڳݨدا ہے، تیکوں سمجھاوݨا چاہنا۔ اچھا، حملہ کر ݙیو۔ ودے یا خیل اللہ، عمر ابن سعد خدا لعنت کرے۔ او آہدے، تساں عام فوج نہیں وے، تساں اللہ دی فوج ہو۔ تیاری کرو، حملہ کرو حسین دے خیمے تے۔ انہاں دے جوان نہ رہون، انہاں دے نادان نہ رہون، انہاں دا عباس تے اکبر تے قاسم نہ رہوے، انہاں دا بریر مہمان نہ رہوے، ہیں، انہاں دا قیس نہ رہوے، انہاں دا سعید نہ رہوے۔ اینوں شور بلند تھئے تے بھیݨ سݨائے۔ جیلے آئی ہے نا، حسین، فوجاں تیار ہو ڳئے، کیا ٻیٹھا کریندیں؟ ݙیکھ کے بھیݨ، در خیمہ تے ٻیٹھا ہم، ایویں تلوار کوں جو پیشانی نال رکھم ہی نا، تیݙے بھرا دی اکھ لڳ ڳئی ہے۔ ول کیا ہویا حسین؟ اکھ جو لڳی ہے، میری لائق بھیݨ، میکوں نانا ملݨ آ ڳئے۔ کلھا نئیں، نال بابا آ ڳئے، نال اجڑی امڑی وی آئی ودی ہئی، نال حسن بھرا وی، ہاں، دعوت نامہ ݙیوݨ آئے ودے ہن۔ حسین، کل دا روزہ توں ساݙے کٹھے افطار کریسیں۔ حسین، اساں تیݙی انتظار کریسوں، جنت محل اچ کجھ نہ کھاسوں جب تک توں نہ آسیں۔ اے کیوں آکھنے جو روزہ افطار کریسیں؟ ترے ݙینہہ جو تسا ہا حسین، ترے ݙینہہ دا جو بکھا ہا حسین۔ ہیں جیلے اے ڳل کیتی ہے نا، اچھا، اوئے اکبر دی حیاتی ہووی، سامݨے فوجاں آ ڳئے۔ حسین نے آواز ݙتی، عباس! جی او میرا مولا، جی او میرا آقا۔ جوانو، تہاکوں کیا پتہ جو جناب زہرا دا ویڑھا کتنا پاک و پاکیزہ ہا۔ اے مثال جناب عباس، جناب حسین، جناب حسن دا گھر کوئی وکھرا؟ او ہکے بابے دی اولاد ہن، ہکی جگہ تے رہندے ہن، ہکی جگہ تے بھیݨ تے بھرا لحظے لحظے ہک ٻئے دی زیارت کریندے ہن۔ اچھا، اللہ دے بندیاں، اے گھر بڑا عظیم ہے، اے گھر لوگاں کوں سمجھاوݨ والا ہے۔ اچھا عباس ونڄ، اے سامݨے آندے پن، فوجی دستے تیار ہو ڳئے ہن۔ انہاں کول پچھ وجہ کیا ہے جو اچانک اتنی تبدیلی آ ڳئی ہے؟ ہیں گھوڑیاں تے سوار پئے تھیندے نا، ہݨ عباس کوں کلھے نہیں بھیجا حسین، نال ٻڈھڑے حبیب کوں بھیجس۔ اچھا، نال زہیر ابن قین، سڄوں کھٻوں پئے ویندن، آدھی دے وچ علی دا لال چوݙویں دے چن وانگوں چمکدا آندا ہے۔ سامݨے ڳئن، کیا تہاکوں ہو ڳئے؟ آہدن ساݙے سالار دا حکم ہے، یا بیعت کرو یزید دی، یا جنگ واسطے تیار ہو۔ جناب عباس فرمائن، رکو، میں بتول دے ٻچڑے کول پچھی آواں۔ پچھاں والن، آقا، جنگ واسطے تیار ہو ڳئے۔ عباس، ونڄ انہاں کوں سمجھا، ہک رات دی مہلت ݙیو۔ کیوں گھندے مہلتاں؟ غور کریں، میں ہݨ تیرے کول پچھݨا ہے، میں تاں موضوع رکھی ٻیٹھا، تیرے کول سمجھݨا ٻیٹھا جو اتنی تیری عمر گزر ڳئی ہے، اتنی تیں عزاداری برپا کیتی ہے، اتنا ماتم کیتے، اتنا سبیلاں پلائیاں تے پیتیاں نی، تیں سوچا کیا ہے، تیرے فکر کتنی آئی ہے؟ ہیں جیلے ڳل کیتی سی، عباس، تیکوں پتہ نہیں، میں بتول دا ٻچڑا، میکوں نماز نال بڑا پیار ہے۔ ہک رات مہلت مل ونڄے، میں مصلے تے نمازاں پڑھݨا چاہنا۔ حسین اڳے تھوڑیاں نمازاں پڑھیاں۔ فرمایا، اچانک جو حملہ پئے کریندن، میں چاہنا ہک رات مل ونڄے، بس میں مصلے تے کھڑ کریں، اللہ اکبر، اللہ اکبر دیاں صداواں بلند کراں، ݙساں جو میں علی دا ٻچڑا اللہ اکبر آکھݨ نال کتنی محبت رکھداں۔ میرا ٻچڑا عباس، تیکوں پتہ نہیں جو میں حسین قرآن دی تلاوت نال بڑی محبت رکھداں۔ میں چاہنا رات کے نمازیں رڄ رڄ کے پڑھاں، تے وت جیلے نمازاں پڑھ گھناں نا، وت میں ادھ رات کوں قرآن پھولاں تے قرآن دی تلاوت کریندا رہ ونڄاں۔ اچھا مولا، ٻیا؟ فرمایا، عباس، تیکوں پتہ نہیں، جݙاں میں نماز پڑھ گھناں، میں تلاوت قرآن کر گھناں، میں حسین کوں بڑا پسند ہے جو میں اوندی بارگاہ اچ ہتھ پھیلینا، میں اوندے نال ڳالھیں کرینا، میں دعائیں منگݨا چاہنا، میں استغفار کرݨا چاہنا۔ بس مل ڳئی ہے مہلت۔ حسین، او جوانا، اے ایسی رات ہے، اللہ شاہد ہے، مفروضے چن تیکوں سݨائے ویندن۔ ٻچہ جو ہے نا ٻچہ، روندا ضرور ودا، نظر مصلے تے ہے۔ ماں ہئی مصلے تے، بھیݨ ہئی مصلے تے، شوہر ہئی مصلے تے، ہیں ݙاڑھی لاہندی پئی ہئی مصلے تے، ݙاڑھی نئی لتھی مصلے تے۔ ہاں، روندے ودے ہن، غم ہئی، مصیبت ہئی، لیکن ماں مصلے تے ٻیٹھی ہئی، پڑھدی نمازاں پئی ہئی، کریندی تلاوت قرآن پئی ہئی، ہتھ اللہ کوں پھیلائی ٻیٹھی ہئی۔ ماں دے دل وچ درد اتنا ہا، اکھیں وسدیاں پیاں ہن جو ماں کوں پتہ ہا، اڄ جیڑھا میݙا ٻچڑا الڳ خیمے وچ نماز پیا پڑھدا ہے، کل ایں زندہ نہیں رہوݨا۔ اڄ ہر بیوی کوں پتہ ہا جو کل میں اڄڑ ونڄݨا ہے۔ ہر بھیݨ کوں پتہ ہا جو اے میݙا آسرا بھرا کربلا دی زمین تے خون دے وچ لت پت نظر آسی، لیکن پھر بھی مصلے تے نظر آئے، تلاوت قرآن کریندی ہوئی نظر آئے، اللہ دی بارگاہ دے وچ ہتھ پھیلیندی ہوئی نظر آئے۔ ہر مستور، ہر جوان، ہر ٻچہ ہک ٻئے کوں اللہ دے سپرد کریندی ہوئی نظر آئے۔ کوئی عظیم کربلا ہے، کوئی عام مشن ہے، عظیم مشن ہے، لیکن حسین مصلے توں اٹھے۔ حسین تلاوت قرآن دے بعد قرآن بند کیتے۔ حسین صحابہ دو ڳئے۔ جتھاں صحابی ٻیٹھے ہن، سݙݨ ہے، سارے اپݨے اپݨے خیمے چھوڑو، ہک الڳ وݙے خیمے چ جمع ہوئن۔ حسین نے خطاب کیتے 10ویں دی رات، میرے اصحاب، موت دا قافلہ ہے۔ غور کرائے، کیڑھے عظیم لوگ ہن۔ میرے اصحاب، میں حسین تہاݙے تے راضی ہاں۔ اے جتنے لوگ جمع ہو ڳئے نا، ارد گرد تلواراں، نیزے، اے فوجی جتنے بھی آئے نا، اے تہاݙے دشمن نہیں، میں حسین دے دشمن ہن۔ اے بس میکوں مارݨا چاہندن، اے تہاکوں نہیں مارݨا چاہندے۔ اگر تساں میݙی ڈھال بݨسو نا، انہاں میݙے تک آوݨا ضرور ہے۔ وت اے پہلے تہاکوں مریسن، وت میں حسین تک آسن۔ اگر تساں لڳے ونڄو نا، تساں بچ ویسو۔ اے مارݨ در اصل میں بتول دے ٻچڑے حسین کوں آئن۔ اے تہاݙے دشمن نہیں، اے میں کلھے حسین دے دشمن۔ صحابہ کیڑھے کمال دے ہن، کئی اٹھے نہیں، کہیں دا کہیں دا ناں گھناں۔ حسین، ایجھی زندگی تے لعنت ہے۔ اساں زندہ رہوں تو حسین شہید ہو ونڄے، ولا دنیا دے لوکاں دے سامݨے کیویں آکھسوں جو حسین ساݙا امام ہے، حسین ساݙا رہبر ہے؟ سعید اٹھے، سعید ابن عبداللہ حنفی، ݙیکھ کے آہدے، حسین، میں تاں بڑا خوش ہاں، جݙاں دا سݨا وی نا، ڈھال بݨا ودا، کیݙا میں خوش نصیب ہاں جو میں تیں حسین دی ویل ونڈݨا ہے۔ ہائے، میں تاں خوش ہاں، میں تاں منتاں منی ودا ہاں۔ آہدے، یا حسین، میں او کم کیتی ودا، 1000 درہم دی تلوار کیتی میں، 1000 درہم دا گھوڑا کیتا میں۔ اے جیڑھا 2000 درہم خرچ کیتا میں نا، میرا مقصد ایہو ہا جو میں زہرا دے ٻچڑے دی حفاظت کراں۔ مولا، میں کݙاہیں نہیں ویندا۔ امام علیہ السلام نے نافع بن ہلال، اے اپݨے خیمے چ رہ ڳئے۔ حسین نال اتنی محبت کریندا جوانا جو ول ول ݙیہدا جو متاں کہیں ویلے اکبر دا بابا اپݨے تسبیحات، اپݨے قرآن، نمازاں توں فارغ ہو کراہیں، ایں مصروفیات کوں ترک کر کراہیں، متاں کہیں ویلے خیمے توں ٻاہر آوے، دشمن دیاں فوجاں ودھدیاں ویندیاں، اندھارے چ فوجاں آندیاں پئن۔ تاکہ میں حسین دا پہرا ݙیساں۔ اچانک ادھ رات تھئی ہے، حسین ادھ رات ویلے اپݨے خیمے کوں چھوڑے، ایویں سامݨے آ کھڑن بیابان جگہ تے، حسین تر تر پہاڑاں دو ݙیہدے۔ اے جو کھڑا نا نافع بن ہلال، جلدی نال ٹردا ٹردا اپݨے امام دے قریب ڳئے، روندا ودے، آہدے حسنین اشارے کریندے، کیا ودا کریندے؟ حسین ݙٹھے، ݙیکھ کے آہدے ہلال، کیا ودا کریندے نافع؟ آہدے مولا، تساں جو خیمیاں کول اتنا دور لڳے ڳئے ہو، بنو ہاشم دے جوان بھی نمازاں پئے پڑھدن، تلاوت قرآن پئے کریندن، میکوں خطرہ پئے ڳئے، حسین جو ودھدا پئے دشمناں دو، متاں دشمناں کوں پتہ لڳ ونڄے تے تیکوں نقصان پہنچاوے نا، میں تیرے دفاع واسطے آیا۔ اچھا، امام ایسا امام ہے محبت، امام نے اس نافع دے ہتھ کوں پکڑا۔ فرمایا، نافع، اس سامݨے پہاڑ دی چوٹی ݙٹھی ہے؟ آہدے مولا ݙٹھی ہے۔ فرمایا، اگر ایں پہاڑ دی چوٹی تے چڑھ کے توں پچھاں لڳا ونڄے ہا نا، تیری زندگی بچ ونڄے ہا۔ غور کرائے، غور کرائے۔ تیری زندگی بچ ونڄے ہا، چلو کوئی تاں بچ ونڄو ہا۔ ایݙا کوئی عظیم ہا، جلدی نال حسین دے ہتھ چوں ہتھ کڈھس تے حسین دے قدماں تے جھݨ پئے۔ ایں ہݨ پیر مولا دے چمدئی تے رو کے آہدئی، اوئے اکبر دا بابا، ایسی زندگی کوں میں کیا کرݨا ہے جیڑھی تیݙے بغیر ہووے؟ میں اوں زندگی کوں زندگی سمجھداں، میں تاں اوں موت کوں ہی زندگی سمجھداں جیڑھی تیرے توں قربان ہووے۔ امام ازمائی کلہا کلہا کر کے ݙٹھئی۔ میں اتھے آکھاں چا روندا پئیں، توں حسین واسطے نماز ہی نہیں پڑھ سڳدا۔ اللہ وحدہ لا شریک دی قسم ہے، امام مظلوم دے، علی اکبر دی برچھی لڳݨ دی قسم ہے، توں جتنا روسیں، امام متھے نہ لیسی اگر نماز نہ پڑھسیں۔ اے تیکوں غلط ݙسا ویندے۔ اگر تیں نماز نہ پڑھی، حسین تیکوں متھے نہیں لاوݨا۔ اگر روزے ہے تے روزے نہ رکھے، اگر تیں حلال کما کے خود بھی نہ کھادا، ٻچیاں کوں بھی نہ کھوایا، تے امام حسین علیہ السلام تیکوں متھے کوئی نہیں لاوݨا۔ اگر توں قرآن کوں اہمیت نہ ݙیندے، نہ ݙیندے مر ڳیوں، حسین تیکوں متھے اتھائیں سکدا راہویں، اڳائیں سکدا راہویں، ایسی زندگی دا کیا فائدہ؟ عمل دی زندگی چا، ہیں، لوگاں کوں فائدہ پہنچا، اپݨی زبان دی اصلاح کر، اپݨی اکھیں دی اصلاح کر، اپݨیاں کناں دی اصلاح کر، کلھے ٻہہ کے سوچ، جیڑھی شے میں کناں کوں سݨیندا وداں، ایکوں حسین پسند کریندن، جو کجھ میں زبان تے جاری کرینداں، ایکوں حسین پسند کریندن، جیویں میں اکھیں استعمال کریندا وداں، ایکوں حسین پسند۔ اے سوکھا ٹوݨا۔ اچھا جوانا، امام جو اتھے ٻیٹھے ہن، وت فرمائے نے، ہک صحابی اٹھی کھڑا ہے، ݙیکھ کے آہدے، حسین مولا، تساں تاں آہدے وے جیڑھا ویندا ہے ونڄے، میں تاں او تیاری کر کے آیاں، اگر میکوں یقین ہو ونڄے جو تیݙی دشمن فوج نے میکوں پکڑ گھنݨا ہے، تے میکوں انہاں قتل کر چھوڑݨا ہے، او میکوں قتل کریسن بے دردی نال، تے ولا میں زندہ ہو ویساں۔ او میکوں ول قتل کریسن، میں ول زندہ ہو ویساں، او ولا میکوں جیندا جلا ݙیسن۔ او مولا، اے کم میݙے نال 70 دفعہ بھی ہووے، میں وت بھی تیں حسین تے جان ݙیوݨ واسطے تیار ہاں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اے جذبہ حسین دے سامݨے، اے نہیں آہدے میریاں دھیاں دی کیا بݨسی، میرے پتراں دی کیا بݨسی، میریاں جائیداداں دی کیا بݨسی، میری خیش تے قبیلے دی کیا بݨسی، میری ٻڈھڑی ماں دی کیا بݨسی، میری ٻڈھڑے بابے دی کیا بݨسی۔ ہاں، او جیڑھے پیسے جمع کیتی پیا منہ دی، مولا اڄاں تاں میں جوان ہاں۔ ہیں، خوش قسمت انسان ہیں، اپݨی ہر شے قربان پئے کریندن۔ صحابی اٹھے، کیݙا سوہݨا مولا دے سامݨے قصیدہ پڑھل، آہدے، اے حسین ابن علی، میرا مال بھی تیرے تے قربان، میری جان بھی تیرے تے قربان، میرے اہل و عیال بھی تیرے تے قربان۔ ہݨ میں پچھ گھناں، تیں مال قربان کیتے؟ او جیڑھے مال جو زکوٰۃ کوئی نہیں، ہے حرام، او مال حسین دا ہے۔ امام حسین علیہ السلام تاں اے سب کجھ ݙتا ہے جو لوگ حلال کھاون، حرام نہ کھاون۔ جیڑھا غریب دا حق ہے اوکوں ݙیون، جیڑھا مسکین دا حق ہے اوکوں ݙیون، جیڑھا بابے دا حق ہے اوکوں ݙیون، جیڑھا اماں دا حق ہے اوکوں ݙیون، جیڑھا بھیݨ دا حق ہے اوکوں ݙیون، جیڑھا ہمسائے دا حق ہے اوکوں ݙیون۔ او جیڑھیاں بیوہ ٻیٹھیاں تے تہاݙے پیسے دے وچ، تہاݙے رقبیاں دے وچ، تہاݙے پھلاں دے وچ، او تہاݙی صحت دے وچ جیڑھا انہاں دا حق ہے، او ݙیسیں تاں حسینی بݨسیں۔ اے ݙیہاڑے محشر دے توں تے میں ڳئے کھڑے ہووں، وی جنت مولا ݙیسی، تے مولا امیر سݙن وی ارے آ نا، او جنت وچ ونڄݨ آلا، توں ݙسا، میݙے ٻچڑیاں دی جاگیر ہئی جنت، او میری بیوی ہئی زہرا، محمد جیسا میݙا سسر ہا، جبرائیل جیسا میݙا شاگرد ہا، میں علی ہک نماز نہیں چکائی، بسترے تے سو تھوڑا سمدا ہامیں، جاڳدا زیادہ ہامیں، ول وی میں علی اپݨی پشت تے روٹیاں پکاواں ہا، درہم چاواں ہا، اندھارے دے وچ او کہیں ویلے غریباں دا بوہا کھڑکاواں ہا، کہیں ویلے یتیماں دا بوہا کھڑکاواں ہا، او میں علی کہیں ویلے بیوہ دا بوہا کھڑکاواں ہا، میں علی روٹیاں ہی پہنچیندا ہامی، میں علی انہاں دے حال ہی پچھدا ہامی، میں علی درہم ہی ݙیندا ہامی، او تیں جو میں علی کوں منئے، تیں کیا کیتا ہے؟ ہاں بھئی، پچھسن یا نہ پچھسن؟ توں تے میں کریں ہک رات، مولا تاں ہر رات۔ او جوانو، یقیناً تساں خوش ٻیٹھے ہوسو، کجھ نورانی لوگ ہو۔ اوئے تیرا علی زین العابدین اتنیاں مشکل قیداں نبھا کے جو ول ہن جوان، اللہ زندگی ݙیوی، طول عمر ہووی، 100 گھر دا بندوبست علی زین العابدین خود کریندے۔ 100 غریباں دا گھر، 100 مسکیناں دا گھر، 100 اللہ راضیاں دے گھراں دے خرچے کون ݙیندا؟ علی زین العابدین۔ او پتہ کیڑھے ویلے لڳے؟ جیلے تیرے باقر امام نے اپݨے بابے دا پہلو بدلے نا، تے ݙٹھا سی پشت دے اتے اتنا کالا داغ۔ پچھݨ آلے نے پچھ گھدا ہے، باقر، تیرے بابے دی پشت تے اتنا وݙا کالا داغ؟ فرمائے نے، میرا بابا اللہ دے بندیاں نال بڑی محبت رکھدا، روزانہ اپݨی پشت اتے وزن ݙے کرائیں، روزانہ روٹیاں چا کرائیں، درہم و دینار چا کرائیں، رات دے ویلے ونڄ کے تقسیم کرے نا، جیلے تقسیم ہو ونڄے ہا، وت اچیاں کوکاں مار کے آکھے نا، او ربا گواہ راہݨا، حسین دے ٻچڑے نے حق ادا کر چھوڑا۔ تیکوں تے میکوں کہیں شے دا، نہ بھیݨ دا پتہ، نہ بھرا دا پتہ، نہ سالی دا پتہ، نہ ݙوہتری دا پتہ، نہ پوتری دا پتہ، نہ بھتریجی دا پتہ۔ پتہ نہیں توں تے میں کیسی زندگی گزریندے پئے ہیں، لیکن ساکوں ایسا مزاج بݨا ݙتا ڳئے بھئی جیویں کرو ودے اڳاں جنت تہاݙی۔ ٻیا اٹھے سئیں، ݙیکھ کے آہدے مولا، اے تاں آہدے 70 دفعہ، اگر میکوں 1000 مرتبہ میݙے ٹکڑے کیتے ونڄن۔ سوکھا؟ امام، اچھا، امام دے سامݨے توں تے میں پھوکا مار سڳدے ہیں، مولا جا ونڄن۔ مولا توں میکوں ݙس تاں سہی۔ مولا آکھسن، جیڑھا توں دلیر ہیں، بندیاں دے سامݨے اپݨے آپ کوں خراب نہ کر، میں نہیں ڄاݨدا۔ ہیں؟ او نکی جئی کیسے کہ نہ ڈھہہ پووے تے 2 فٹ the jump چیندا ہے۔ تے توں تلواراں دے سامݨے تے نیزیاں دے سامݨے کݙاہیں کلھا سمݨا پئے ونڄی تے ایݙیاں ایݙیاں چیخاں مرے نے، ہائے ووئے تے دھاڑ ووئے۔ اپݨے گھر وچ تیکوں کلھے نیندر نہیں آندی تے تلواراں دے سامݨے، نیزیاں دے سامݨے۔ کئی بندے ایہو جیہاں ودے ہوندن، بزرگ ݙسیسن، سئیں اے رستہ رات میں کلھا ہونداں، انوں میں نہیں آندا۔ کیوں؟ انوں قبرستان ہے۔ واہ اوئے جوان واہ۔ اوئے قبرستان دے وچ کوئی مردے تیکوں پکڑ گھنسن، بیا سارے کٹھے سو۔ او مردے تیکوں کیا آکھسن؟ یعنی کہ نہیں، ݙرا ودے۔ اوئے یار، ایویں میں آیوں میں سہی۔ تے اگر کوئی گزرے وی سہی، تے کوئی درخت دا پتا ہی گر پووے، ہوندیاں سپیٹاں۔ کیوں سپیٹاں ہونیاں؟ قرآن پڑھے ہا، کوئی دل وݙا ہووے ہا۔ ہیں؟ رحم تیرے چ ہووے ہا، دل وݙا ہووے ہا۔ انسان جیڑھے کم نہ کریسی، ول ایویں بھی ہوسی۔ بس آخری واقعہ سݨاوݨا چاہنا۔ حسین اتنی اللہ دے بندے نال محبت رکھدن۔ تھئی ہے نا جنگ شروع جوانا، جنگ تھئی ہے نا شروع، تے شروع ایہو جی تھئی ہے۔ ہک رومی غلام ہے، امام دے ہم رکاب لڑدا ودے۔ لیکن حسین، اگر عمل کوئی حسین والا چا کرے، حسین ایݙے ݙیہدے تاں اے غلام ہے۔ حسین محبت کتنی ݙیندن۔ بس اے زین چھوڑیس، زمین تے آئے، لیکن اے زمین تے آئے، حسین کوں چین نہیں آیا۔ حسین وت ٻیٹھے نہیں۔ حسین مولا، ہک مل کے بلند تر صلوات۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی صلوات۔ اللہم صل علی محمد۔ بس بجلی آوے نہ آوے، انہوں پروں سگنل ہو ڳئے جو ذاکر صاحب پہنچ ڳئے۔ اے بڑی ڳالھ ہے۔ ہک نعرہ چا مارو، نعرہ حیدری۔ اللہ شاہد ہے، ݙاڑھیاں آلے سارے مسلمانو، اللہ تہاݙے گناہ معاف کرے۔ اللہ تہاݙے تے جنتاں واجب کرے۔ اللہ تہاکوں جنت دے محل نصیب فرمائے۔ اور خدا ہمیشہ تہاکوں اتفاق دی دولت نال مالا مال کرے۔ ایویں ہمیشہ وسدے رہو۔ صلوات۔ اچھا میرے دوستو، او جو لتھے نا زین توں، تے جلدی نال حسین اوندے سراندوں آئے۔ ݙیکھیں، ݙیکھیں، تیݙے ہی آسی۔ اے میں سݨدا رہیوں نا، تے عمل کیتو ہی آسی۔ امام ایویں آئے نا، جیویں پتر اکبر دی لاش تے آئے ہن۔ اللہ گواہ ہے، حسین کہیں دا ادھار نہیں رکھدا۔ آئے، لکھݨ لکھدے شہید مطہری، پتہ نہیں اوندی اکھ اچ خون ڳئے تے خون ڳئے ڄم، یا تاں اوندی وجہ توں اوندی اکھیں بند ہن، یا ݙوجھا او لکھدن، یا کوئی او جئی سٹ لڳی سی، بے ہوش ہا۔ حسین قریب ڳئے، اوندے سر کوں چائے نے، اپݨے پاکیزہ زانو تے سمائے نے۔ غور کرنا۔ حسین ڳئے اوندے قریب، خون اچ لت پت ہے، اوندا سر چائے نے، پاکیزہ زانو تے سمائے نے۔ ہݨ عبا دے دامن نال حسین اوندیاں اکھیں صاف ٻیٹھے کریندن۔ تے اچانک ایں غلام دی جو ایویں اکھ کھلی ہے، ݙیہدا ہے، اے تاں جنت کول وݙا مقام ہے۔ ݙیہدا ہے جو زانو حسین دا، سر میں غلام دا۔ اے غلام مسکرا پئے۔ اے مسکرایا جو ہے نا، حسین ایݙا عظیم انسان ہے اللہ دا، حجت خدا ہے۔ حسین اے ݙٹھے نا جو میݙے زانو تے ستا ہے، فخر پیا کریندا ہے، ناز پیا کریندا ہے تے خوش ہوئے۔ حسین اوندی خوشی چ اضافہ کیتا ہے۔ حسین جھکدیں، جھکدیں، جھکدیں اوندے رخسارے تے اپݨا رخسارا ونڄ رکھا۔ اللہ۔ اندازہ۔ پہلے حسین زانو تے ٻلہائی ٻیٹھا، اپݨی پاکیزہ عبا نال اوندا چہرہ ٻیٹھا صاف کریندا ہا۔ ہݨ کیا کیتس؟ رخسار رکھس، ولا جو اوندی اکھ کھلی ہے نا، فتبسم سارا، ہیں، بس ہݨ مسکرائے تے ہچکی آئی ہے، غلام جنت وچ لڳا ڳئے۔ انتہائی حسین رکھی پیا رخسار، حسین دے زانو تے ستا پیا ہا، ہݨ مسکرائے، ہݨ مسکراہٹ جو ختم تھئی ہے، ہݨ رسول دے جوار وچ نظر۔ آؤ نا۔ حسین دا 6 مہینیاں دا لال جناب علی اصغر دے ݙو چار جملے جناب دے۔ مصائب دے گوش گزار کرݨا چاہناں اور اپیل کرݨا چاہناں، جتنا میں 9 ݙینہاں کوشش کیتی ہے کہ اپݨے ظرف مطابق تہاݙے دلاں کوں قرآن دی طرف، دین اسلام دی طرف، ہک ٻئے دے حقوق دی طرف متوجہ کراں۔ میں اپݨے ڄاݨ بھرپور کوشش کیتی ہے۔ تساں میݙے تے راضی رہوائے، میں تہاݙے تے راضی رہساں۔ اللہ ہمیشہ تہاکوں وسدا رکھے۔ بس حسین 6 مہینیاں دے لال کوں چائے۔ کل ہر بندہ روندا ویندا ہوسی۔ ہاں، میں آساں تہاݙے نال ملاقات کریساں، ڈھیر جئیں تے پڑھݨا ہے، وت جمعے دا خطبہ ݙیوݨا ہے۔ انشاءاللہ کل 2، 2:15 بجے میں آ کے رہی ہیں، کوئی چند آخری جملات تیرے گوش گزار کریساں۔ حسین 6 مہینے دے لال کوں چائے، حسین تسا نئی، جھولیاں دے وچ جیڑھیاں ماواں دیاں جھولیاں تے گوداں چ ہن، او وی تسے ہن۔ بس جوان حسین قوم اشقیا دے سامݨے اپݨے ٻچڑے کوں اینج سوہݨا چا کے رہی آ کھڑے۔ اے قوم اشقیا، تہاݙی جنگ ہے میں حسین نال، ایں ٻچے نال تہاݙی جنگ نہیں۔ کمینیو، تساں میݙا اکبر مارے، قاسم مارے، میݙا عباس لہائے، میݙے مہمان کٹھے وے۔ میں ایہو کجھ تہاݙے کول پچھݨ آیا کھڑاں، جیندا کلمہ پڑھدے ہو، اوندیاں نواسیاں دا کیڑھا جرم ہے؟ انہاں مستورات دا کیا جرم ہے؟ انہاں ٻچیاں دا کیا جرم ہے؟ تہاݙی جنگ میں حسین نال ہے۔ اے ٻچہ ݙاڈھا تسا ہے۔ بس انہاں آکھا، حسین، اے پاݨی منگے، اساں پاݨی پلیسوں۔ میں سمجھیندا رہناں، حسین گھوڑے تے سوار ہا، حسین ٻچڑے کوں انج چایا ہویا ہا، حسین دا سینہ ہے فوج والے پاسے ہا، اوں حسین دے سینے نال علی اصغر دی پشت لڳی ہوئی ہئی۔ حسین دا منہ بھی فوج دی طرف ہا۔ جیلے انہاں آکھیا نا، حسین، اے پاݨی منگے، جناب علی اصغر نے زبان کھولی، انا عطشان، اے قوم اشقیا، اے کوفے تے شام دے کرائے دے لوگو، میں علی اصغر ݙاڈھا تساں۔ جیلے آکھیا میں ݙاڈھا تساں، مسلمان بھرا، مومن بھرا، انہاں دا حق بݨدا ہݨ پاݨی پلاوے نا۔ لیکن ٻولیے، انہاں پاݨی ترائے پھلے تیر دا پلائے۔ عمر ابن سعد ہے، آہدے حرملہ، اے حرملہ ٻہوں وݙا جنگجو ہے۔ کدی میکوں موقع ملا نا، انشاءاللہ میں ایندی ہسٹری تیرے سامݨے بیان کریساں۔ اے حرامی دا نشانہ چکدا نہیں، بھئی اتنا یاد رکھے۔ اے بڑا نشان چی ہا۔ ہیں تے پورے کربلا دے وچ ترائے تیر چلائے۔ ایݙا متکبر ہا، خیمے اچ ٻیٹھا رہوے ہا۔ ایندے تریہے تیر خطا نہیں ڳئے۔ ایں حرامی ہک تیر عباس کوں مارے، نشانے تے لڳے۔ ایں ٻیا تیر شبیر دے سینے چ مارے، نشانے چ لڳے۔ اے تیر جیڑھے نا، ایں حسین دے صغیر دے ڳل اچ مارے۔ ہیں تیر ترائے پھلا، تیر دا وایا زیادہ ہا، جیلے آئے اصغر دا ڳلا چھوٹا ہا۔ او مسلمانا، تیری ہائے نکل ڳئی ہے، ایندا اللہ تیکوں اجر عطا کرے۔ ہیں ول میں سمجھیندا پیاں، جیلے حرملے تیر چائے نا، ترائے پھلا تیر ہا، ترائے نوک آلا تیر ہا، جیلے آندا پیا ہا نا، اوندا وایا زیادہ ہا۔ حسین جیلے اصغر کوں چائی کھڑا ہا، اوندا ڳلا چھوٹا ہا۔ او جوانا، ایں گوݙی لئی اے، تیر کوں چھک ݙتس، تیر ڈھے پئے۔ ودھ چائس پاتس، چھک ݙتس، ڈھے پئے۔ ودھ تیر چائس، چھک ݙتس، ڈھے پئے۔ بھڄدا ہے عمر ابن سعد۔ وجہ کیا ہے؟ فوجی روندے پئے ہن۔ حیواناں دے وچ لرزہ طاری ہا، کربلا دی زمین کمبدی پئی ہئی، آسمان ہلدا پیا ہا۔ جوانا، جیلے منظر آ نا، اوں آکھیا حرامی آ، شانہ ہلائے، توں 36 سالاں دا، او 6 مہینیاں دا، اے کیا تھی ویندئی؟ سݨے مسلمان تے مومن، اے ݙیکھ کے آہدے میرے نال ٻہے، جیلے میں اصغر دے ڳلے دا نشانہ بݨینا نا، میکوں اصغر دا ڳلا نظر نہیں آندا، محمد دا ڳلا آ ویندے۔ یرحمک اللہ۔ اللہ تیری آوازاں تے رحم کرے، او تیری اکھیں وسدیاں پئین۔ ݙیکھ آہدے کمینہ، اصغر دے ڳلے تے جیندا کلمہ پڑھدا وداں، او ڳلا رکھ کے آہدے کمینہ، اے تاں میݙی اولاد ہے، کلمہ ہی میݙا پڑھدا ہے، ہیں میرے ٻچیاں کوں مریندیں۔ بس جوان آ، ایں تیر چلائے۔ اوکھا ویلا، حسین روندے کھڑین۔ کوشش کریں، 9 محرم ہے، اڄ علی دیاں دھیاں ݙاڈھیاں مونجھیاں نی۔ اوئے جوانا، مسلمان، مومن، عزادار، ماتمی، اے پہلا پہلا تیر ہے جئیں حسین کوں وݙا روائے۔ کیوں روائے جوانا؟ میں ݙو یا ترائے ویݨ کرنین، زیادہ تیکوں زحمت نہیں ݙیوݨی، تیرا دماغ میݙی طرف ہووے۔ او سادات غیر سادات، اکبر کوں برچھی لڳی ہے، حسین اتنا نہیں رنا۔ او جوان آ نا، عباس دے بازو قلم ہوئے، حسین اتنا نہیں رنا، حسین اتنا پریشان نہیں تھئے، مگر جیلے تیر آئے، حسین روندا ہے، حسین تڑپدا ہے۔ اوئے تیݙا جگر جو ہے، تے گوشت دا جگر ہے۔ میں جملہ سمجھاوݨا چاہنا، حسین کیوں تڑپدا ہے، حسین کیوں روندا ہے؟ جیلے حسین سامݨے ݙٹھا ہے، توں ہی پیو ہے، 6 مہینیاں دا ٻچہ ہووے، پروں قاتل تیر پیا چیندا ہووے۔ آکھ نا یرحمک اللہ، اے تیر پیا چیندا ہووے، وت کمان اچ ودا پیندا ہے، بابا ݙیندا کھڑا ہے، او چھک پیا ݙیندا ہے، بابا ݙیندا کھڑا ہے، او چھڑیندا پئے۔ حسین دے ݙیدھیاں تیر جوان سفر کیتا ہے، جوں جوں قریب آئے، حسین اکھیں بند ویندا کرے۔ اللہ ٻہوں ݙیوائے، ٻہوں سوہݨا ٻیٹھا روندا ہے۔ بس آخری جملہ جوان، 1 لکھ نبی عالم ہے، انڈیا دا عالم ہے، او پڑھدا ہے، کہیں آ کے پچھا سجاد، تیݙے بابے تے اوکھا وقت کیڑھا ہا؟ رو کے آہدے ہن جݙاں حرملے تیر چھوڑائے تے میݙے اصغر بھرا دے قریب آئے، میݙے بابے اکھیں بند کیتیاں، انوں تیر لڳائے، ینقلب الصغیر بے یاد ہے ابھی۔ بس آخری جملہ سمجھے، ہائے کر چھوڑے، ݙیکھ کے آہدن ذرا۔